جلیلہ حیدر ایڈوکیٹ صاحبہ، آپ کے وقت کا بہت شکریہ۔ جلیلہ صاحبہ، میں نے آج سوشل میڈیا پر دیکھا آپ کے خلاف پیکا ایکٹ کے تحت کوئی ایف آئی آر درج ہوئی ہے، کیا یہ درست ہے؟ جی ہاں، یہ درست بات ہے کہ میرے خلاف پیکا ایکٹ کے تحت ایف آئی آر درج ہوئی ہے، اور جس کے بابت مجھے پتہ نہیں تھا، اور مجھے خود سوشل میڈیا کے ذریعے پتہ چلا، اور ایف آئی آر کی کاپی سوشل میڈیا پر سرکولیٹ کر رہی تھی۔ اور انٹرسٹنگ بات، میرے ایف آئی آر میں اسٹیٹ خود فریق ہے، اور کوئی انیس الرحمان کے ذریعے انہوں نے ایف آئی آر درج کی ہے، اور ساتھ میں ہیں اسلام آباد میں یہ ایف آئی آر درج ہوئی ہے۔ میڈم، ایف آئی آر میں کون کون سی دفعات شامل کی گئی ہیں، الزامات کیا لگائے گئے ہیں، اور کیا اس میں ضمانت ہو سکتی ہے؟ ایف آئی آر میں جن دفعات پہ آپ نے پوچھا، تو بیسکلی مجھ پر جو ایف آئی آر میں دفعات ہے، اس میں سیکشن 9 ہے، سیکشن 10 ہے، اور سیکشن 20A آف پریونشن آف سائبر کرائمز ہے، جس میں سیکشن 9 جو ہے وہ گلوریفیکیشن آف ٹیررزم کے بابت ہے، کہ آپ ایسا آن لائن جو ہے دہشت گردی کو پروموٹ کرے، جو مجھے لگتا ہے میں نے کبھی کیا ہو، یا زندگی میں نے کبھی کسی دہشت گرد کو سپورٹ کیا ہو، یا میں اسٹیٹ کو اکاؤنٹیبل سمجھتی ہوں کہ ہماری ریاست جو ہے وہ ذمہ دار ہے اپنی شہریوں کے پروٹیکشن کے، تحفظ کے، جان مال اور عزت کے، اور ان لوگوں کے آخر معاشرے میں دہشت گردی کی جڑیں کیا ہے، اس کو حل کرنی چاہیے، بجائے اس کے کہ ہم لوگ کاؤنٹر نریٹو لے۔ پھر سیکشن 10 جو ہے وہ آن لائن جو ٹیررزم ہے اس پر ہے، اور پھر سیکشن 26A اسٹیٹ کو یہ اختیار دیتے ہیں کہ کانٹینٹس وغیرہ کو ریموو کرے، اور جو اینٹی اسٹیٹ ہے ان کو یہ اختیار ملتی ہے۔ اب سیکشن 9 کی سزا 7 سال ہے، یا فائن ہے، یا دونوں ہے، اور سیکشن 10 جو ہے وہ 10 سال ہے، یا فائن ہے، یا جو ہے دونوں ہیں۔ اب کیونکہ جس لا میں اور یا اینڈ آتا ہے، اس کا مطلب ہوتا ہے کہ وہ بیلیبل ہوتی ہے۔ باقی بیل سے بھی زیادہ مجھے لگتا ہے یہ بدنیتی پر مبنی انہوں نے میرے خلاف یہ ایف آئی آر ڈالی ہے، اور اس کا مقصد یہ ہے کہ سب ہم لوگ کہے سب اچھا ہے، وی لیو ان بلوچستان۔ جس دن جعفر ایکسپریس اغوا ہوا، شاید جو خاندان نہیں سوئے اس ٹرین میں، ہم بھی رات دن نہیں سوئے، جب تک کہ ہمیں پتہ نہیں چلا کہ وہ لوگ بچ گئے، وہ ماشاءاللہ زندہ ہو کے واپس آئے، بہت سارے لوگوں سیف تھے، فیملیز۔ تو ہم بھی کیونکہ وی لیو ہیئر، ہم بھی اتنا ہی کنسرن ہوتے ہیں، اور ہم اپنی انزائٹی شیئر کرتے ہیں، ہم چاہتے ہیں کہ اسٹیٹ ہماری بات سنے، کہ یہاں جو ہو رہا ہے اس کا ذمہ دار کون ہے، اس کو کنٹرول کیسے کیا جائے، یا کیوں نہیں ہو رہا۔ کیا آپ پہلی وکیل ہیں جن پر پیکا ایکٹ کے تحت مقدمہ درج ہوا ہے؟ جی، میں پہلی وکیل ہوں، غالباً صحافیوں پہ ہو رہا تھا، میں پہلی وکیل ہوں جس پر پیکا کے تحت مقدمہ درج ہوا ہے۔ بالکل درست ہے، اور افسوسناک ہے، ابھی میں ریسنٹ مطلب بلوچستان ہائی کورٹ کے وکلا سے لے کے ججز تک میرے گواہ ہے، میرے کنڈکٹ کا، میرے بیہیویئر کا، میرے کام کا۔ میں نے تو کورٹ میں بھی کبھی کوئی بدتمیزی نہیں کی، کسی سے لڑائی نہیں کی، اور حیرت انگیز طور پر انہوں نے وہ کیا ہے۔ میڈم، ایف آئی آر میں جس ایکس اکاؤنٹ، ٹویٹ یا سوشل میڈیا ہینڈل کا حوالہ دیا گیا ہے، کیا وہ درست حوالہ ہے یا آپ کے الفاظ کو توڑ مروڑ کر پیش کیا گیا ہے؟ آپ کو کیا لگتا ہے؟ میں انکار نہیں کرتی، وہ ٹویٹ یا سوشل میڈیا ہینڈل میرا ہے، پر مجھے حیرانگی اس بات پر ہے، مجھے سمجھ نہیں آ رہی کہ انہوں نے کس چیز کو اینٹی اسٹیٹ کہا ہے، کون سی میری بات ہے، کیونکہ ہم وکیل ہونے کے ناطے ہر بات منطق سے کرتے ہیں۔ رہی بات فیک نیوز کی، تو میں ابھی ریسنٹ پاکستان انسٹیٹیوٹ آف پیس کے ساتھ جو ہے فیک نیوز پر اور آن لائن وائلنس پر میں نے خود سیشن لی ہے، یہ ابھی 3 دن کی بات ہے۔ مطلب پاکستان انسٹیٹیوٹ آف پیس جیسے بڑے تھنک ٹینکس جو پاکستان کے ہیں، وہ مجھے بلاتے ہیں، کیونکہ میں بہت کوشش کرتی ہوں کہ لوگوں کو بتاؤ کہ فیک نیوز نہ پھیلائے، مس انفارمیشن نہ پھیلائے، سوسائٹی میں کیوس نہ کرے۔ تو مجھے حیرت ہوتی ہے کہ اگر ہم بھی دہشت گرد ہے یا ہم بھی اینٹی اسٹیٹ ہے، تو پھر پرو اسٹیٹ کون ہے؟ جو شخص یو ایس اسٹیٹ آف ڈپارٹمنٹ سے انٹرنیشنل ویمن آف کریج ایوارڈ لے کے آئے، بٹ پھر بھی اپنے لوگوں میں رہے، یہاں 1 2 3 غریب کی مدد کرے، ان کے کیسز کرے، ان کے لیے کام کرے، اپنے ملک کے لیے ایک بہتر مستقبل کا خواب دیکھے، جہاں پر ہر بچہ امن
से सुकून से ज़िंदगी करें, ये हमारे लोग डिज़र्व करते हैं। ये कोई डिमांड नहीं है, ये कोई प्रिविलेज नहीं है, ये हर इंसान का बुनियादी हक है। और बलूचिस्तान बारे ये तो फिर सारे बलूचिस्तान पे पीका एक्ट पे एफआईआर दर्ज होनी चाहिए कि पूरा बलूचिस्तान फिर पुरो मारंग है, पूरा बलूचिस्तान जो प्रो एंड एंटी बीएलए या कोई काउंटर नरेटिव लाता है या अल्टरनेट नरेटिव लाता है, वो सब फिर बीएलए का सपोर्टर है। ये तो नहीं हो सकता। आपको क्या लगता है ऐसे एफआईआर से फ्रीडम ऑफ स्पीच को दबाने की कोशिश की जा रही है? अ, बहुत ज़्यादा पता है। मुझे लगता है फ्रीडम ऑफ स्पीच की बहुत वाइडर डेफिनेशन है। मैंने कभी किसी को किसी के खिलाफ प्रोवोक नहीं किया। फिर हमारे मुल्क में टीएलपी जैसी जमातें, तालिबान जैसी जमातें, लश्करी जंगवी जैसी जमातें, अ, बशमूल बीएलए के सबके, आप देख ले, ट्विटर और एक्स हैंडल्स एक्टिव है, वो सब कर रहे हैं। आप डिसेंटिंग वॉइस, वकील, आप सहाफ़ी, इनको आप एफआईआर्स करते हैं। मैं तो कहती हूँ मैंने कोई फेक न्यूज़ भी आज, मैं इंसान हूँ, गलती का पुतला हूँ, पर मैं बहुत ज़्यादा प्रोसेस करती हूँ कि आया जो मैं न्यूज़ दे रही या जो बात कर रही हूँ, ये सच है या झूठ है, किसका सोर्स है। मैं बहुत कोशिश करती हूँ, मैं बहुत एहतियात करती हूँ कि कोई ऐसी गलत बात ना हो कि जिससे समाज डिस्टर्ब हो या ऐसा नरेटिव बिल्ड हो। आप मेरा पूरा अकाउंट खोल ले, मैंने कभी किसी चीज़ को इर्रेलेवेंट नहीं उठाया है। मिस जलीला, एक लास्ट क्वेश्चन आपसे पूछूंगा कि बहैसियत कानूनदान और लॉ की तालिब इल्म आपके साथ ऐसा हो सकता है, तो आम लोगों के साथ क्या क्या हो सकता होगा? आम लोगों के लिए आप क्या पैगाम देंगी? बहैसियत कानूनदान, ये तो मोकरी अफला है। देखो, अरस्तू ने कहा था कि जितना ज़्यादा कानून बनेंगे उतने ही ज़्यादा उसकी वायलेशन होगी, और ये बहुत फिट आता है हमारे मुल्क में। अभी आप सब पर इसी तरह एफआईआर करते जाएंगे, एफआईआर करते जाएंगे, ये कानून भी अपनी वक़ियत खो देगी। इसकी वैलिडिटी, इसकी ऑथेंटिसिटी, सब कुछ, इसकी हैसियत ख़त्म हो जाएगी। लोग फिर ऐसे कवानीन को सीरियस नहीं लेंगे। मतलब मुझे अफ़सोस होता है जिन्होंने ये मेरे खिलाफ़ एफआईआर की है, जिन्होंने मतलब अगर ये कानून इंडिविजुअल्स के ज़ाती फीलिंग्स या इमोशन पर इस्तेमाल होता है तो आई एम सॉरी कि मुझे लगता है कि इस मुल्क में मोकरी अफला है। फिर ऐसा महसूस होता है कि ताकतवर इसको चीर-फाड़ के निकल जाते हैं, और जो महकूम हैं, अभी इस्लामाबाद में बैठे अब बहुत सारे लोग हैं जो हर नैरेटिव को वो थिंक टैंक टीवियों में आके बातें करते हैं, उन पर नहीं लगता। हम लोगों पे इसलिए लगता है कि हम 900-600 किलोमीटर दूर इस्लामाबाद से हैं। मतलब यार, कोई इस तरह की शर्म होती है। और हम तैयार हैं, पूरा बार काउंसिल मेरे साथ है। अल्हम्दुलिल्लाह मेरी बहुत अच्छी रेपुटेशन है मेरे बार काउंसिल में। मेरी बलूचिस्तान में बहुत अच्छी रेपुटेशन है। मैंने जिसके साथ मैं खड़ी रही, जिसका साथ निभाया, उसके साथ आखिर तक खड़ी रही। मैंने कभी किसी चीज़ पर सरेंडर नहीं किया, किसी के साथ तासुब नहीं की। आप बलूचिस्तान में किसी भी कौम से पूछ ले, पश्तून है, हज़ारा है, उर्दू स्पीकिंग है, पंजाबी है, क्रिश्चियंस है, हिंदूज़ है, सिकरीज़ है, शिया है, सुन्नी है। मैंने कभी किसी को ना किसी बुनियाद पर, तासुब के बुनियाद पर कभी किसी को डिस्क्रिमिनेट नहीं किया। मैं सबके साथ खड़ी रही, ख़ासकर हर मज़लूम के साथ। इसलिए मुझे लगता है कि ये स्टेट को नहीं करना चाहिए था। मुझे नहीं पता इनके इस एफआईआर्स के पीछे इंटेंशंस क्या है, पर मुझे लग रहा है ये इस कानून का मज़ाक बनाकर ही छोड़ेंगे। थैंक यू सो वेरी मच जलीला हैदर, एडवोकेट साहिबा, आपने हमें वक्त दिया, और हम तो मज़ीद कुछ नहीं कर सकते, सिर्फ आपका मौक़िफ़ आम लोगों तक जो आम लोग हैं और जो आम पब्लिक हैं उन तक पहुंचा सकते हैं। इसके अलावा हम आपके लिए दुआगों हैं कि अल्लाह पाक आपके लिए आसानियाँ पैदा करे, और ओवरऑल जो सूरत हाल है वो जिस तरह आपने बयान किया वो इंतहाई तशवीशनाक सूरत हाल है। और सिर्फ आपको नहीं, जर्नलिस्ट कम्यूनिटी को और उसके अलावा जो सिविल सोसाइटी है उन्होंने भी जो पीका एक्ट है इसके हवाले से बहुत जो है वो तशवीश का इजहार किया, तो और इस पर काफ़ी एहतजाज भी किया गया।
لیکن اب تک یہ بل جوں کا توں ہے، اور ہم مزید اس پر اب تک کوئی ایسی پیش رفت یا کوئی ایسی بات نہیں ہو سکی جس پر کوئی حوالہ جس کا دیا جا سکے. تو ونس اگین آپ کا بہت شکریہ، آپ نے ہمیں وقت دیا. تھینک یو سو ویری مچ. اور ناظرین، اپنے میزبان کو آڈیو پوڈ کاسٹ میں اجازت دیجیے. انشاءاللہ ایک نئے مہمان اور ایک نئے پوڈ کاسٹ کے ساتھ آپ کی خدمت میں دوبارہ سے حاضر ہوں گے. تب تک کے لیے اللہ نگہبان.